ئافغانىستان پايتەختى كابۇلدا ئايرودروم جايلاشقان رايوندا پارتلاش يۈز بەردى. تالىبان ئەمەلدارى رويتېرس ئاگېنتلىقىغا كەم دېگەندە 90 كىشىنىڭ قازا قىلغانلىقىنى ئېيتقان. دەسلەپكى خەۋەرلەرگە قارىغاندا، 140تىن كۆپ ئادەم يارىلانغان. بىر ئامېرىكا ئەمەلدارىنىڭ ئېيتىشىچە، بۇ ئۆزىنى قوشۇپ پارتلىتىش خاراكتېرلىك ھۇجۇم ئىكەن. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا خىتاي ۋىرۇسىغا قارشى كۈرەش كۈچىيىۋاتقان بىر پەيتتە، خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى ۋىرۇسنىڭ كېلىپ چىقىشى توغرىسىدىكى مۇنازىرىلەر داۋاملاشماقتا. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ قورال-ياراغ كونترول قىلىش باش دىرېكتورى فېڭ سۇڭ مۇخبىرلارغا، ئامېرىكا ئاساسسىز ھالدا خىتاينى كورونا ۋىرۇسىنى تارقىتىش بىلەن ئەيىبلىسە، خىتايدىن كېلىدىغان قايتۇرما ھۇجۇمغا تەييار تۇرۇش كېرەك، دېدى. قازاقىستاننىڭ جەنۇبىدىكى جامبىل ئۆلكىسىنىڭ بايزاكوۋ رايونىغا جايلاشقان بىر ھەربىي قىسمىنىڭ ئوق-دورا ئىسكىلاتىدا پارتلاش يۈز بەردى. پارتلاشتا 60تىن كۆپ ئادەم يارىلانغان بولۇپ، ئەتراپتىكى كىشىلەر تارقاقلاشتۇرۇلغان. قازاقىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقى بىر ھەربىي قىسىمنىڭ ئوق-دورا ئىسكىلاتىدا شۇ يەر ۋاقتى 7 ئەتراپىدا پارتلاش يۈز بەرگەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا مودېرنا دورىگەرلىك شىركىتى تەرىپىدىن ئىشلەپچىقىرىلغان خىتاي ۋىرۇسى ۋاكسىنىسى قاچىلانغان بىر قىسىم بوتۇلكىلاردا غەيرىي ماددىلار بايقالغاندىن كېيىن، ياپونىيە تەخمىنەن 1 مىليون 630 مىڭ ۋاكسىنىنى ئىشلىتىشنى توختاتتى. ياپونىيە سەھىيە مىنىستىرلىقى ئېلان قىلغان باياناتتا، بىردىن كۆپ ۋاكسىنا ئەملەش رايونىدا تېخى ئېغىزى ئېچىلمىغان مودېرنا ۋاكسىنىلىرىدا غەيرىي ماددا بايقالغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. تۈركىيە ھەمكارلىق ۋە ماسلاشتۇرۇش ئورگىنى، تىكا تەرىپىدىن قىرغىزىستاننىڭ پايتەختى بىشكەكتە قۇرغان 72 كارىۋاتلىق قىرغىزىستان-تۈركىيە دوستلۇق دوختۇرخانىسى بىمارلارنى داۋالاشقا باشلىدى. خىتاي ھۆكۈمىتى باشقۇرۇشىدىكى تەڭرىتاغ تورىنىڭ 24-ئاۋغۇستتىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ھازىرغا قەدەر شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى ناھىيە ۋە شەھەرلىرىدىكى كونا شەھەر نامىدا ئاتالغان رايونلاردىكى 1600دىن ئارتۇق مەھەللە چېقىپ تاشلانغان، بۇ رايونلاردىن كۆچۈرۈلگەن ئاھالە بولسا 200 مىڭدىن ئاشقان. نۆۋەتتە خىتاي ھۆكۈمىتى بۇنى بىر تۈرلۈك جىددىي ۋەزىپە قاتارىدا تېخىمۇ كەڭ كۆلەمدە ئىجرا قىلىشنى تەكىتلىمەكتىكەن. كۆزەتكۈچىلەرنىڭ قارىشىچە، بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ بىر قىسمى بولۇپ، بىر ياقتىن ئۇيغۇرلارنىڭ مىللىي كىملىكىنى ئەسلىتىدىغان بارلىق شەيئىلەرنى يوق قىلماقچى بولۇۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن، مۇشۇ ئارقىلىق شەرقىي تۈركىستانغا كەلكۈندە كۆچۈپ كېلىۋاتقان خىتاي ئاپقۇنلىرىغا ئولتۇراق ماكانى ياراتماقچى بولۇۋاتىدۇ. بۇ يىل 26-ئاۋغۇست ئانادولۇنىڭ دەرۋازىسىنى تۈركلەرگە ئاچقان مالازگىرت زەپىرىنىڭ 950 يىللىقى. 1071-يىلى 26-ئاۋغۇست سەلچۇقلۇلارنىڭ ھۆكۈمدارى ئالپ ئارسلان زور غەلىبىنى قولغا كەلتۈردى. 950 يىل ئىلگىرى ۋىزانتىيە ئىمپېراتورى دىيوگېسنى مەغلۇپ قىلغان ئالپ ئارسلان تۈركلەرگە ئانادولۇنىڭ ئىشىكىنى ئاچتى. تارىخنىڭ مۇساپىسى ئۆزگەردى.